سلام ناي ماميتو بيتسب زكفال بيناتهم صبغت رئيتنا قبابلان ترخيبو ناي قصال فيلمنا نمسرح حاجه يهبنا ايو فيلمنا نمجمار دمو ني چانالنا سبسكرايبن ني فيديونا لايكن مغبار ايترسعو ابت زحلفه كفال 4 ناي ونسلي ما حزا زخونه يجن خبرو قعت تفصم ونرئ نيرنا وانسلي اسكع حجي ايتي تدلي وسان حبريتا نمركاو يتحقاو چرر كمن يزبل حنك لتيا مفتاح تركب كلهم ناي فيلمنا بيتسب بحادነት زحسب ملكو دما ابز كفال كالوت ገጸ ባህሪያት ምስ ሓድሽ ታሪኾም ተረኺቦም ኣለው በዚ መሰረት ድማ ሚስ አዳም ስድራን ላለ እሰሙውን ሞርትሻን ጉምዚን ሓድሽ ናይ ኩሎም ቤተሰብ እንትኸውን ኣብቲ ዝቕፅል ፊልምና ክንሪኦም ኢና ኣብ 50 ክፋል ፊልምና መጀመርታ وانسدي ناي قومز ناي مأسرت تأزاز زحازة مصحف حزان نرئي ألنا بأول أبو عقد محجب بقتلة تطرطير اللي زنورة نقر انتخون وانسدي أبو عقومز بزلو وناي عشنا تفترو بك قتل يزب الامنة يبلا إذا خمزنا هالو ترئيتنا تلويتو كين مثالا سانكلتنا عمس زخونا نقر كرئينا ناب عصرت تسعة مليسو ريفينس زبهال حادا ناي مشت كلابي رئينا أبلع لإز غزا قوميد سيف حيزو أب تحت غزا دمو ميزو كفالم زنبرا غاريك زبهال سب توقع مويت نريه علنا أب تشعو تمهاريك زنبرا تأتارس ممهر أب تبوتا نبر شعون نيتز موتري سار إياب بسنبادة تترعمو هاندبت قلت مسبلت قوميد سيف حيزو ترأيو شعو فاليس تتصوع قومزي إسرمو مورتشا دمو عينا بنبعثنا ملأ برحوق تستنبتو شعو أبلع لقومي ناي قتلت كسة مسريت هو يسرمو بزح كي تنحو الناس عتباهي لي يفتح بخالي وغن دمو ناي ولد تسمنا وسلذ نبرا ناي كل ما سمعتن ياتات مهارو سدرا ديكم نمركبنا بيت مرتنا مصني رأي ألنا ناي آدم سدراون أبني فرمر أكادامي ركبو يتحق تخوينو أبني فرمر ذلو نقرات كلهم تيزتا أيام قديفهم اللهم مورتشا عبت بيت مرت مسبت حتول ناي قدم ناي فقر قزي عزز توسط آدام مورتشان فقرم زصن حوالا تخونه ولا حجقن فقرم زغن ساي مسلن اي تارئس ممهراب قدمي خلو تمهاراي يوجن عبز حج ساعة كاب كل نقر نساي لحسطات الزرم اي تحققن يوجن شعو عب حكمنا اي زركب بيتو ساخي تارئس ممهران انتمهارن إذا سمون سيدرهم نابتا أكادامي مسيهم مستدقم زراخبو اللي سمون انتخون كلهم تمهارون مي سيدرهم نكراخبو يقبرمو دحري إذون ناي عامتاو ريبورتن ولتم كمز نقرم تزاره وانسدين اندنجن ميس ولتن سلا زي الردادا سيدرهم نمركب من معينة حقو سيبلنن وانسدين سيدرا نعا نمركب سلا زمتو ناي قدن كيدا مركب نبره شعو مسكدتون قوميز عبني فرمر خمي كم زلاي حتى إيساون نحرقت نابتو بوتا مسمتر تشين كم تتحزن ني بعلاون تقعد كم تفصملان وعلى حجة كل سمنا وانجلا مخانة تزاربو قوميز نزم السمع تشينغا صابع تتليهم شجر يبلون كابني فرمر دمو إيزينا نحل يبلا بخالي وغن دمو ناي اند سيدران نرئي لنا شعو ناي انداد دي كيسا حج ملء بملء ناب أسماء تلوت اند ختب لامو اندون اسكا حج منهم كم زي خونة تزاربا بيتو وغندمو بيجي كاجافيرن بيانكان كلهم ميسي درومنا تتصاوت نرئي علنا شعو بيانكا عدي آكت رخبا بممصا بتعمي تقرم نايوانس لي سيدرا دمو سيلو وانس لي أبتا أكادا مصاني حتن مزرراب ميستار إسا ممهر نبرو إيتار إسا ممهرن مرتشان دمو ناي قدم محادث نبرو بيقلل قوانقوا بمزررا سيلي اتزحلفة قزي مجقجاق يجمرا بأول سيلو وانس لي مزررا بيجمرا بإذا حزن خونتات دمو وانس لي بزح مرأيان سوارقة النيرا ايتار اسم ممهرون وانس لي اسكع حجي مي استمهارك ترداد اكم زي تخيلن بزح قزي حدقا عبزو وصحلن بوتاتاتون هاندبت إيدا كم تأتون تنقرم بأول وانس لي أب حكمنا كم تركبن كاب صدرهم اتحادون مساء كم تصنحن تزاربهم دي حارون ناي وانس دي صدر أب حبر أب تبيت مرتوان حكمنا بورد خيرهم يرخبو وانس لي مس صدر
ኣብቲ ክፍለ ግዜ ንምርካብ ኣብ ሳይካትሪስ ቢሮ ምስ በጽሑ እቲ ዋና መርማሪ ደሞ ኣብ ሓደ ቤት ምግቢ ተቐሚጡ ንሪኦ ኣለና። ንጎሜዝ ብመስኮት ስለ ዝረኣየ ደሞ ብጣዕሚ ይሓርቕ። ሽዑ እውን ናይቲ መርማሪ ወዲ ታይለር ብምሕራቑ የስተውዕል እሞ ንኣቦኡ ሽግር ኣሎ ድዩ እንትብሎ እቲ መርማሪ እውን ናብ ጎሜዝ እናማዕደወ ኣይትርኢ እንድኻ ዘለኻ ሓደ ቀታሊ ሰብ ብነፃነት እናተጓዓዘ ኣነ ምንም ዘይገብር ይብሎ። ኣብቲ ቢሮ ምስ በጽሑ ድማ ናይ ዋንስደይ ምክትታል ምጅማር ንርኢ ኣለና። ዋንስደይ ሃንደበቲ እቲ ዘረባ ተቋርጾም እሞ ናብ ኣቦኣ እናረኣየ ስእለ ጋሬስ ናይ ቅትለት ነገር ከይትነግርኒ ይደላ ኣለኹ ትብሎም። እቲ ነገር እውን ሓደ እዋን ኣቦኣ ተጠርጣሪ ዝነበረሉ እዩ። ዋንስደይ ናይ ጋሬስ ሽም ሰልዕለተሉ ጎሜዝን ሞርቲሻ ናብ ዓብዪ ስምባደ ይኣትዉ። ሞርቲሻ ኣብ ማእኸል ብምእታው ድሞ ጎሜዝ ብሓሶት ከም ተኸሰሰን ድሓር እውን ነፃ ተባሂሉ ከም ተፈትሐ ትዛረቦ። ዋንስደይ ግን ዘረባኣ ከእምና ስለ ዘይከኣለ ወና መርማሪ ጋሌብ ንጎሜዝ ዋላ ሕጂ ቀታሊ ሰብ ምዃኑ ከም ዝኣምን ትዛረቦ እሞ ድሕሪ እዚ ዘረባኣ እውን ኣብ ማእኸሎም ሓያል ክርክር ይፍጠር። እቲ ክፍሊ እውን ብስቕታ ጸጥ ይብል። ዋንስደይ ስለ ዝሓረቐት እቲ ገዛ ገዲፋ ትወፅእ። ብያንካ ንኣዲኣ ብቁጣዕ ንምንታይ መፂእ ክትብላ እሞ ሽዑ ብያንካ ሚስ ኣዲኣ ክትረአይ ድሌት ኣይነበራን። ኣዲኣ እውን ኣብ ናይ ወጋሕታ ኮኸብ ዝበሃል ትካል ትመርሕ እንትኸውን ዓላማኣ እውን ሰባት ኣብ ዝለዓለ ናብራ ክነብሩ ምግባር እዩ ነይሩ። ይኹን ደኣ እምበር ልዕሊ ፍርቂ ሓሶት እዩ ነይሩ። እቲ ሓቂ ድማ ናይ ብያንካ ኣዲኣ ናይ ኣስማት ሓይላት ተጠቒማ ሃፋትን ብምቁፅጻር ኣብቲ ትካል ውሽጢ ገንዘብ እያ ትሰርቕ። በዚ ሕማቕ ስራሓት ስለ ዝሰልቸዋ እዩ ድማ ብያንካ ኣዲኣ ገዲፋ ናብ ኒውርሞር ኣካዳሚ ዝመፀት። ኣዲኣ ግን እቲ ሳይረን ዝበሃል ኣስማታ ዕድማ ኣብ ዝደፍአ ቁጥሪ ናዝሓለ ስለ ዝመፀ ብያንካ ኣብቲ ስራሕ ንክትሳተፍን ንሓደ ግዜ ከም ትደልያን ትዛረባ። ብያንካ እምቢ ብዝበለት ቁፅሪ እውን ብያንካ ንምፍርራህ ናብ ኒውርሞር ኣካዳሚ ንምእታው ክትብል ሳይረን ዝበሃል ኣስማታ ከም ተጋልጾ ተጠንቅቓ። ብእውን ብያንታ ኣቑሑታ ኣኪባ ናብ ኣዲኣ ንክትምለስ ትዛረባ። ዋንስደይ ናብ ሆስፒታል ብምኻድ እውን ናይ የጁን ድሕንነት ተጻሪ ነበረ። ካብቲ ክፍሊ ቅድሚ ምውፃኣ ናይ የጁን ቤተሰብ ሃንደበት ይመጽእዋ። ኢተን ሰባት ንዋንስደይ የጁን ከም ዝብለና ናይ ቀረባ መሓዝኡ ምዃናን ብጣዕሚ እውን ከም ዝፈትዋን ይዛረባ። ሽዑ ዋንስደይ ትሓዝን እሞ ካብቲ ገዛ ቀልጢፋ ትወፅእ። ዋና መርማሪ ጋሌፍ ድማ ናይ ፈረንክስ ላቦራቶሪ ዶክተር ዓርሱ ከም ዘጥፍአ ይዝረቡ። ኢታ ሓጋዚት ፖሊስ ድማ ናይ ሲሲቲቪ ካሜራ ከም ዝተነኻኸአን ዝኾነ ሰብ እውን ናይ ማስትካሕያ ቐሚጡሉ ከም ዝነበረን እቲ ተጠርጣሪ እውን ክፈልጥዎ ከም ዘይከኣሉ ትዛረቡ። ድሕሪ ውሕድ ጻኒሒቱ እውን እቲ ዶክተር ብኸመይ ዓርሱ ከም ዘጥፍአ ዝፀሓፎ መልእኽቲ ይጸንሑ። እቲ ዶክተር ቅድሚ ዓመታት ኣብ ሓደ ሬሳ ዝተሰሓሐተ ምርመራ ከም ዘካየድን ምክንያቱ እውን ጎሜዝ እውን ብዝተሰሓሐተ ሓበሬታ መፍትሑ ተዛሪቡ እዩ ሞይቱ። በዚ ጥፍኣቱ ዝተበገሰ እውን ህይወቱ ከም ዘጥፍአ ተዛሪቡ እዩ። ሽዑ እቲ መርማሪ ብጣዕሚ ሕጉስ ይኸውን። ምክንያቱ ንጎሜዝ ኣብ ትሕቲ ሕጊ ንምውዓል ዝፅበየ ሓበሬታ ረኺቡ እዩ። ዋንስደይ ድማ ናይ ክራክስተን ሓወልትን ኣርኣየትን ሃለዎት። ምርትሻ ዕምበባ ሒዛ ትመጽእ እሞ ኣብ ሓደ መቃብር ብሕቡእ እናቐመጠት ትርእያ። ሽዑ ኣቐሚጣ ካብቲ ቦታ ምስ ለገሰት ዋንስደይ ናብቲ ቦታ መቃብር ትኸይድ እሞ ጋሬት ምዃኑ ርእያ ብጣዕሚ ትስንብእ። ድሓር እውን ኣብቲ ቤት ትምህርቲ ዝግበር ዝነበረ ናይ ምሳሕ ግብጃ ዋንስደይ ንኣዲኣ ንምንታይ ኢኺ ናብ ጋሬት መቃብር ዝኸድ ክትብላ እሞ ይኹን ደኣ እምበር ዋንስደይ እቲ ሓቂ ንክትዛረባ ዋላ ትሕተታ። ሞርቲሻ ግን ሕራይ ክትብላ ኣይከኣለትን። ሽዑ እውን እቲ መርማሪ ናብ ውሽጢ ሃንደበት ይኣቱ እሞ ንጎሜዝ ብቅትለት ሰብ ገበን ተጠርጣሪ ኢኻ ኢሉ ይኣስሮ። ሞርቲሻ እውን ብስምባደ ጠጠው ኢላ ድሕሪ ምጽናሓ ኣዕንታ ንብዓት ምምላእ ይጅምሩ። ዋንስደይ ናብቲ ቤት ማእሰርቲ ትኸይድ እሞ ኣብቲ ናይ ጋሬት ቅትለት ዘሎ ድሕረ ባይታ ንገረኒ ትብሎ። ሽዑ ጎሜዝ እቲ ሓቂ ምዝራብ ይውስን እሞ ቅድሚ ዓመታት ኣብ ኒውርሞር ተምሃረና ኣለና ጋሬት ዝበሃል ወዲ ናተይ ኣፍቃሪት ምስ ዝኾነት ሞርቲሻ ፍቕሪ ይሕዞሙ። ድሕሪ ብዙሕ እዋን እውን ናብ ዕብደት ምስ ለወጠሉ ናተኸታተለ የሸግረና ነበረ። ሽዑ ናብ ፖሊስ ዋላ ንኽሰስ ናይ ጋሬት ኣቦኡ በዓል ሃፍቲ ስለ ዝነበረ ነቶም በዓል ስልጣን ኣብ ትሕቲ ቀይዱ ብምግባር ዋላ ሓደ ስጉምቲ ዝወስደሉ ኣይነበረን። ሓደ መዓልቲ እውን ኣብ ኒውርሞር ምሸት ብሓባር እናተዘናጋዕና ንሃለውና ጋሬት ብሕርቃን ጎይ ይመጽእ እሞ
بيطعم سلا زحرقنا عين موقع سيفي العلمو مرتشاشع نخدنا ملت مسبلتني قوينا مسوصعناون قارين قن قوي أركبنا تقعد مفتسام جمير يبلا شعو أقاطامي بمتقامون شعو اتزو دغا سيف العلن بأسمو هاند بيت قاريت بيت سيف توقي كابتهن صاب مودا أبتار اسم ممهر إقرا وديقو إيتار اسم ممهرون سيف حيدة تطو مبالي رئياتني يبلا بيت حق تخوينون ناي قاريت موت هاند بيت دعنبر أنا أي قتلكون يبلا وانس لي نزم السمعت ناي أبو أنا صينا نمرقاقات بموسان نابت مرمارة تخيل إيتي مرمارة قن بيقوم إذا تفتصم ناي قال إمنت كم تقبلون أبت قتلتهن مسارح بمركابون بمقلاص زي قتل اللي سيفي يرئيه وعلان وانس لي إيتو وانجل كم تفتصم يزاربا كتلون إيتي مرماري إيتي دكتور عرس مطفوعات تراتار كم تخونن إيتي كستهون قوم زناب تختم بمئتاو مخاني زربه شعوا نسري ميستنا يقرر تتحزن دي اني مرمره ناب ابو ان مزارته تلمو كم زخيل بمغلاص طيري طاري تقمطلو يتي مرمره سለ دي اني انتظار باون ميس جافر كم زي رخبن يتي قررون ትክክለኛ ነገር ከም ዘይረኸበን ትግንዘብ ዋንስ ደይ ዳናገራሙ ዝኾነ ሰብውነት መርማሪ ንዋንስ ደይ ንክትርሐቅ ዝገብራ ከም ዘሎ ትዛረቡ ናይ ጎመዝ ወንጀል ናይ ሬሳ ቅትለት ጥራሕ ዘይኮነ ንኹሎም ናይ ጋሬት ስድራ ሞት ተሓታት እዩ ምኽንያቱ ዝወሰደ ስጉምቲ ንኹሎም ስድር እዩ ነይሩ ነዚ ኩሉ ተሓታት ድማ ኣቦኺ እዩ ይብላ ዋንስ ደይ እውን እንታይ ከም ትገብር ከይተፈለጠ ክፋልና ኣብዚ ይወዳ ኣብ ናይ ቀጻሊ ክፋልና እስካዕ ንራኸብ ድማ ሓሳብኩም ኣብ ኮሜንት ኣካፍልና ብእውን ኒ ቻናልና ሳብስክራይብን ኒ ቪድዮና ላይክን ምግባር ኣይትረስዑ